السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت؟ میں تہاݙا رفیق ہمراز۔ اے ماشاءاللہ ساݙی تلی دی فصل ݙیکھو، بہترین زبردست۔ اساں ایندے تے بڑا خرچہ کیتی کھڑے ہیں سئیں، اور انشاءاللہ تعالیٰ اے کم از کم جیڑھا ہے نا، ٻیا کجھ نہیں تاں اے 16 مݨ کلہ جیڑھا نا اوسط ݙیسی۔ بڑے بندے ݙیکھ ڳئے اور جو کر ڳئے، اور انشاءاللہ تعالیٰ ایندے تے بڑی محنت کریندے پئے ہیں، اور دعا کریسو کہ اے ساݙی جیڑھا نا فصل بڑی اچھی تھی ونڄے، اور اساں اینکوں بہترین ایندی ݙیکھ بھال کریندے پئے ہیں، اور زرعی حساب نال اینکوں اساں پنج واری جیڑھا نا اساں سپرے کر چکے ہیں، اور ایندے نائٹروفاس دا وی اساں اینکوں ایہو کیتے، اپݨا کھاد ݙتی ہے نائٹروفاس، اور اوندے بعد جیڑھا نا سئیں اے منڈھ کولوں گھن کے اتے تک جیڑھا نا ایندا او ایہو ہے پیا۔ ݙیکھو اے زبردست، اے اتنا یعنی کہ اے ݙیکھو اے پھل چئی کھڑی ہے، اور زبردست ایندے جیڑھے نا پھل دے ڳچھے ݙیکھو اے زبردست، اور ٻہوں اچھی فصل ہے۔ اور الحمدللہ، اور اے سب چنڳی اوسط ݙیسی، اور دعا کریسو انشاءاللہ تعالیٰ جیڑھا نا ایکوں اللہ تعالیٰ امان ݙیوے، جکھڑ جھولے واء ݙوا کولوں سئیں، اور بہترین ہے پئی سئیں۔ اور اے ترے چار کلے ہے تلی، ول کپاہ وی ہے انشاءاللہ تعالیٰ، او تاں ݙکھیسوں۔ اور اے ایں دفعہ اللہ کریسی کوئی ریٹ چنڳا ہوسی، اور زبردست ساݙی اے فصل جیڑھی ہے نا اپݨا ایہو کریسی۔ بہت شکریہ، مہربانی۔ لائک کریسو، سبسکرائب کریسو، اور تساں وی اے فصل رہاؤ اور چنڳی اوسط ݙیندی ہے، اور اے بہترین یعنی کہ ایندی ایہا ہے اوسط ہے، اور ریٹ we ٹھیک ہوندے ایندا، اور اچھے ریٹ نال جیڑھا نا اینکوں ایہو کریندے۔ ہݨ ایں ویلے وی کم از کم جیڑھا نا سئیں، اور ایندا ریٹ کوئی تقریباً 20، 22 ہزار روپے مݨ دے حساب نال ہے پیا۔ Thank you, اللہ حافظ۔